شكرا يا ربي شكرا هديت قلبي شكرا نورت دربي شكرا شكرا يا رب. بسم الله الرحمن الرحيم. ألف لام را. وأن اتفد رب ما بك جاني هدي متشابه فإن فسرمتم تلك آيات الكتاب الحكيم. تلك سورة تنجي آيات قرآن حكم نسير قاتو تاتتجان كان للناس عجبا أن أوحينا إلى رجل منهم أتتي أجائب سانيتي تهجين تنم سانيتي واتتي أمري ديني سابت سمد إسانيتي أرقوني أجائب تهجين إسان توقنيتي ربي نم إرقتا ملائكة ما إرقتو دبي رسولا جاني جا نم إسانيتي أرقات أكنيتي نم إرقتا سنجاني جا أن أنذر الناس ورما ديني جا كنين إرقجا وبشر الذين آمنوا وربين أقوم جنة قمتشيتي كان جا إسان إرقا إسانيتي أرقجا أن لهم قدم صدق عند ربهم بوتا نقات تساني الجرى ربي برتي جنة قد بوتا نقات جنة كانت هجال قال الكافرون إن هذا لساحر عليم. كن كافرات جاني كن سهري أكام بك سنجاني جال إن هذا لساحر مبين. كن سهر ساهري قد كن سهري دا قد إفا به سنجاني جال والنتيجة كن جال إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام. ربين كسني كوت سمي في دچي في وانجدو تناتي قيا جهتي أمجا أنا درا كفين كاسري قيا جمتاتي ربيني أميس أمير وتجا ثم استوى على العرش إيقاتي أرشيدت تلتهجا أرشيلن قيا جهنسن كسا أممتجا أرشيدت تلته ربين جا إيقاتي أرشين ترمالي رجل جاني قد رسول قافتنجا في أمعاء جاني أمعاء جتا في معنى على تجاني دوم سبت تجر جاني ما فوقه هواؤني كاتشي أولي الله ما هنجر كدوم سسني قد الله أمان تقل الإنجر جاوسو أمان دين أمان جا يدبر الأمر ربين أمري قرق القلشا ما من شفيع إلا من بعد إذنه. أن تطوك مقنطان ما نبت جل جاني نما ربين إذني قرف ملاجا ذلكم الله ربكم فاعبدوه. كتبته أمه وزعمني غاري دلقه كربين غلط غلچوف جوانسان دلقان جغت تيدوغادان جه حقان كيسان همين جه والذين كفروا لهم شراب من حميم. ويا قياما سني ورد كفر غت جنجان بشان دنفا دروغان جه وعذاب أليم بما كانوا يكفرون. عذاب سان لالت جراف جوانسان ربي كفرني هو الذي جعل الشمس ضياء ربين كادو إفا قد قنجا والقمر نورا ياتي قد إفا جد جرسا كان قنجا وقدره منازل بكيسان بول آدمني ربين قد فجا لتعلموا عدد السنين والحساب. واني أدو في جا ربي نومي في أكاقت لاكو سامتاتي في لاكو سجاتي في كقيادا كبيتني في جا ما خلق الله ذلك إلا بالحق. ربانك نا ربي واتوقا في نوم نجا واتبا في نوم نجا حكمة دافو مجا يفصل الآيات لقوم يعلمون. ربنا يتدام باسجا والروابكوب جا إن في اختلاف الليل والنهار أكني قيا والدبرسو كست جا والكن دمسسا قيا فيدو كست قيا دمسسا الكم فيدو كست جا وما خلق الله في السماوات والأرض ورب سمي في دجيك مدت دجيك كست ومك ست جا لآيات لقوم يتقون. ملكتا توكيتم ربي جرجا ورب صداتو إن الذين لا يرجون لقاءنا وردون فول ربي دابنا يجوهن كجلا وردوا بالحياة الدنيا جرو دنيا كان جالة جا واطمأنوا بها وقلب لساني دني مات سبتا والذين هم عن آياتنا غافلون. إذا وذاقت آياتك أن يغادقت سما قبان كم نجا أولئك مأواهم النار بما كانوا يكسبون. ورمك
akkasiisanii gattee manni isaanii ibidda jee ibidda keessa ta'an jee waan dilii dalaganiif jee إن الذين آمنوا وعملوا الصالحات warri amananii gaarii dalagan يهديهم ربهم بإيمانهم iimaan isaaniitiin rabbiin isaan qajeelcha تجري من تحتهم الأنهار lagaatu laga afriitu gatteeti isaan keessa yaa jee jannata isaanii keessa jee في جنات النعيم jannata qananii keessa gattee layni afranii isaan keessa yaa jee دعواهم فيها سبحانك اللهم Obbuwaanuu fidaa janii kaadima jattee watta isaan kaddamuuni gattee dinjani subhaanaka allaahumma janii yaa rabbii qulqullummaan keeti jaanjaa وتحيتهم فيها سلام maa jagguutan ijoolleen deemteeti waan isaan hajaman hunda fiddii biyya wanni isaan waliin jiraachisanii guutee obboleeyya guu warri jannata walitti dhufanii salaamtaadha jee وآخر دعواهم أن الحمد لله رب العالمين booddeen jecha isaanii ogguu nyaatanii irraa bahanii faaruun ka rabbiiti jaanjaa ولو يعجل الله للناس الشر استعجالهم بالخير ilma namaatiif usuu jarjarsee jee akka garteeti khayrii waan gaarii isaanii jarjarsutti usuu hamtuu isaanitti jarjarsee jee ogguu isaan hattee dilii dalagan jee لقضي إليهم أجلهم silaa dhuman jee namuuni dhuma jee silaa dachii irraa dhuman jee usuu akka isaan waa balleessaniin hamtuu isaanitti jarjarsee jee فنذر الذين لا يرجون لقاءنا firiimna jee qatteetii qaba qabnaafi jee warra gattee du'anii ka'uun hin jirtu jechuu warra yaaduu ittete isaaniif qaba qabna jee في طغيانهم يعمهون jalina isaanii keessatti kadhamaan haala tahaniin jee وإذا مس الإنسان الضر دعانا لجنبه ogguu gartee ilma namaa hamtuun takka ogguu isatti dhufte jee takka ogguu duniyaa dhabe jee ciiseellee na kadhata jee أو قاعدا taa'ellee na kadhata jee أو قائما itee gatteetin jeenii gattee deemullee na kadhata jee فلما كشفنا عنه ضره ogguu hamtuu isaa irraa fuune jee مر كأن لم يدعنا إلى ضر مسهم marra ni taha jeenii gattee akka waan takka hamtuu isa tuyxettiin ayyaamati ni taha jee كذلك زين للمسرفين ما كانوا يعملون akkasitti gaariitti fakkaata jee hamtuun garteetii warra hisaabaa bahee gattee hamtuun isaan dalaganii gaariitti fakkaatti jee ولقد أهلكنا القرون من قبلكم ummata isiniin dura warra ergaa didee dhugaani balleessine لما ظلموا ogguu isaan kafrani jee ergaa diduudhaan jee وجاءتهم رسلهم بالبينات ergaan isaanii diina isaanii addaan baasanii ittiin dhufan jee وما كانوا ليؤمنوا ka amananiin taane jeeni didanii كذلك نجزي القوم المجرمين kaafira akkasitti galata isaanii galchina jee ثم جعلناكم خلائف في الأرض eegasiisin goone jeeni gadachii irratti haftan jee ummata mahammadi jee من بعدهم eega isaan dachii irraa dhabamsiifne لننظر كيف تعملون waan isa akka waan isin dalaydanii isin laaluufi jee وإذا تتلى عليهم آياتنا بينات aayanni keenya ka waaddaan baaftu ogguu isaan irra qaraamtu jee قال الذين لا يرجون لقاءنا warri kaafamne fuula rabbii dhaabbannaa hin yaanne ni jaanii ائت بقرآن غير هذا quraana kanan tahini fidisiin jaanii jee أو بدله takkaawattee waan eegnu gabbarru bakka arrabsitu sanii irraa jijjiirisiin jaanii jee قل ما يكون لي أن أبدله من تلقاء نفسي waan ani maltu jeeni ubbiraa gartee ani waan rabbiin natti buute jijjiiruun naa hin maltu jeeni jee إن أتبع إلا ما يوحى إلي hawaa hin deemu waan rabbiin na beeksise malee duukan deemu jeeni jee إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم ani garteenin sodaadha jee yoo rabbii kiyyaa dide azaaba guyyaa jabaasaniin sodaadha jiini jee قل لو شاء الله ما تلوته عليكم jeeni jee utuu rabbiin naan fedhuu baateeti quraana waa isin irratti hin qara'u jeeni jee ولا أدراكم به quraana waa isin hin gorsu jeeni jee rabbiin naan fedhuusuu baate فقد
وقد لبثت فيكم عمرا من قبله ammaan dura kunoo amataa 40 gattee isin keessa taa'e utuu quraanni natti hin buufamin achiin dura wahiin isinitti dubbadha jeen أفلا تعقلون tahumaan beeytanii jeen فمن أظلم ممن افترى على الله كذبا namni irra kafren jiru jee kijiba rabbi irra kan kahe rabbiin shariika qaba kan jee irra jeen أو كذب بآياته ammaas ka ayata rabbii kottee kijibsiiserra namni kafreetin jiru jeen إنه لا يفلح المجرمون natteetinna'uu shaaniini kaafirri gattee waa hin milkaahu jee jannata argatuun jeen ويعبدون من دون الله rabbii gaditti gabbaranii ما لا يضرهم ولا ينفعهم waan yoo gabbaruu baatanillee homaa isaaniin goone jee waan yoo gabbaranillee homaa isaaniin goone gabbaran jee ويقولون هؤلاء شفعاؤنا عند الله isaan kun rabbi biratti nu jafaan eegattee magantaa nuuf dhaabbatanii jaan jeeni rabbitti nu dhiheessanii tanaaf gabbarra jaan jee قل تنبئون الله بما لا يعلم في السماوات ولا في الأرض rabbii himtanii jeeni waan rabbiin samii fi dachii keessatti inni hin beekne je shariikatu samiif dachii keessatti shariikin hinaaf jira inni hin beeku سبحانه وتعالى عما يشركون rabbiin qulqullaa'oon ta'e waan isaan itti deebi'an irraa jee وما كان الناس إلا أمة واحدة rabbiin ilmi namaa waan taane jee rabbiin duraanii islaamuma tokko uume jee gaafa aadam uume irraa qabee فاختلفوا isaan gattee wal digilatee wal didan jee amrii keessatti jee ولولا كلمة سبقت من ربك utuu rabbiin gattee hanganatti duutan jechuu azalitti dabarsuu baate jee لقضي بينهم hogguu isaa ergaa didanii rabbiin balaa isaanitti buusaa dachee irraa isaan fixa jee فيما فيه يختلفون waan isaanii didii irratti wal didanii fi rabbiin battee fiddi isaan jidduu godha jechuun balaa isaanitti buusee dachee irraa isaan fixa jee ويقولون لولا أنزل عليه آية من ربه muujizaan maa rabbi biraa sii buudha besiin jaanii jee فقل إنما الغيب لله waan fagoodha rabbumaa beeka jiinii ni dhufti akkana isiniin hin jehu qiyaamaa guyyaa kana taate waa isiniin hin jehu waan fagoo hin beeku jehiini jee فانتظروا إني معكم من المنتظرين eegaa jee isinii waan rabbiin fidu anillee isinii wajji eega jehiini jee وإذا أذقنا الناس رحمة ilma namaatti yoo duniyaa kennineefi jee من بعد ضراء مستهم eega waa dhabni isatti dhufte jee إذا لهم مكر في آياتنا kunoo ayata keenyatti mala baasa jee rabbii san faarsuu dhiiseeti shukrii galchuu dhiisee diinitti mala baasa jee قل الله أسرع مكرا malli ka rabbiitu irra jarjaraadha jeeni santu irra gatteeti nama dhaqqaba jee إن رسلنا يكتبون ما تمكرون ergaan keenya maleekaanni katabdi jee waan isin mala isin baaftani jee هو الذي يسيركم في البر والبحر rabbiin ka isin deemsisu jeeni dachii irra isin deemsisu jee bahar keessallee ka isin deemsisu jee حتى إذا كنتم في الفلك ogguu markaba keessatti taatan jee وجرين بهم بريح طيبة wajarayna bihimi ma'naa bikumiiti jee bikumi isiniin gottee hogguu markaba oofne jee qilleensa gaariidhaan jee وفرحوا بها hogguu isaan markaba sanii akkasitti oofuu saniin hogguu boonan jee akka waan ufiin godhatanii jee جاءتها ريح عاصف qilleensi jabduun takka dhufti jee وجاءهم الموج من كل مكان qilleensi jabduun suni tuujii jihaa hundaa isaanitti ol kaafti jee وظنوا أنه محيط بهم hogguu san marfamne jecha uf beekan jee دعوا الله hogguu marfamne uf beekanii rabbi isaanii kadhatan jee مخلصين له الدين diin rabbii qulqulleessanii rabbuma kadhatan jee waan hogguu taanii gartee uumaa gabbaran jee لئن أنجيتنا من هذه لنكونن من الشاكرين yoo tanu duraa nagaa nu baaftee gartee tutee shukrii sitee nuti shukrii tee galchinee si faarsina jaan jee
فلما أنجاهم وقو ربيني قرتت جانب قرقي درا إسام باسجا إذا هم يبغون بالأرض بغير الحق دجيرتي نمني دنجيكم وللرجبوت جاني نمني وبلسوا ملتجا يا أيها الناس إنما بغيكم على أنفسكم يا إلمنا ما جا والميدو تناغت سلمة اتقافة مجا متاع الحياة الدنيا أنك دنيا رجرتني كانني عجا ثم إلينا مرجعكم إيقاتي كما كان يدبو تسنجا فأنبئكم بما كنتم تعملون إذني فتسنا وانس دنيا ردل إذنجا إنما مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء فجتي جت فكين جرو دنيا تني أكروب سميدا بوغناتجا فاختلط به نبات الأرض وجدتجدا فهروب سنيك ولله كمجا مما يأكل الناس والأنعام ولدتي بوت نوغت زنجاني متان نمنياتو في جتاهرين ديدو ذاكنته حتى إذا أخذت الأرض زخرفها وقودتي فايا إسيدا مغرت جميلاني جتان فايا دجيتي وزينت وقوسين برد وظن أهلها وزلدان سني وقوسي هنجا أنهم قادرون عليها ألانتنا متان نوتلني أمت أرغن وقوسان جان أتى أمرنا ليلا أو نهارا بلا كان يأتلو فجأة هل كان يغتتني أمدا يتبونا تكاقيا وانسا اتقدم نجا جعلناها حسيدا أكوان هاممتك ونجا كأن لم تغن بالأمس أكوان كليبك سنتين أرقمني جا كذلك نفصل الآيات لقوم يتفكرون كذبت آية سنية دنبابنا ورقل اللالوجا والله يدعو إلى دار السلام ربيني سياما جيكما من نقايات جيكا غتي جنة أرقتن جيك خيري دلقا جتشون ويهدي من يشاء إلى صراط مستقيم ربين نما فديك جيشا جيكا راكا جيلوت جا للذين آذنوا الحسنى وزيادة ورقتي ودتي نما قاري دلقا في قاري ساو جرا جيني إداني في جي ربيني إساني في داجا لا يرهب وجوههم قتر ولا ذلة وليساني قتت جاني قراتو من لساني نقوقو جي أدتني الفول لساني أدتني كافا من جي تكاني الله لساني نقوقو جي أولئك أصحاب الجنة إذا ور جنتاتي جي ور كتتبو لساني أدت جي هم فيها خالدون جنة زنك سادلالم تاني جي حديثتي رسول نجي جي ور جنة جنة كنني سي كنني هند ساني كنني يا ور جنة إسني أدعو جاني جي يا ربي فولن ودستاتي وان كافران كننو كنتي مالنو إداتا جاني نجي كنني كنراني هفتي جاني جي وقوسني ربي نجاب في الرافوداتي قتي فولا إسا وقرسي سجي وقوسني كنني جنة هندي وان تكوتك إسان تتي جنة فولا ربي برتي إساني تفكاتي جي وقوتني جالل سني بوسي كنو دلالم سني تندلنو جاءني جي وان ربي ندو في فولا ساني أرقودا في جالل ساني بوسول جالل ربي ساني بوسو ساني جاء والذين كسبوا السيئات وددلي دلقن جاء كافر ددلي دلقن جاء جزاء سيئة بمثلها وفقتتي قلن يمتو داهم مكتي تجاء وترهبهم ذلة قرات من فولا ساني هقوق جاء ما لهم من دون الله من عاصم لذتين من ربي قد ابتسام باسو دنته وانجر جاء ما لهم من الله من عاصم نبتين من ربي درا إسام باسي سانتي سندن تيسو دنته وانجر جاء كأنما أغشيت وجوههم قطعا من الليل مظلما واللساني قد أكاكا دكنا فكاتا جاء كفتا هل كان دكنا فكاتا جاء قرات من كيس جاء أولئك أصحاب النار إذا ورفوا لقرات مسني ورئب الدات جاء هم فيها خالدون جنة إبد كيسا زلالم تاء جاء ويوم نحشرهم جميعا قيا أوما هند ولكم نجا قيا قياما ثم نقول للذين أشركوا مكانكم وربت كبرين أسما تابد جناني در قياما جاء أنتم وشركاؤكم إسني فاني سنقبتن الله فزينا بينهم
addaan baafna jee jidduu isaanii jeeni waa wajji kaafamanii wamaa waliin godhan jee addaan fuula rabbii dhufan jee وقال شركاؤهم ما كنتم إيانا تعبدون wanni isaan duraan gabbaranii nuti nu gabbaraa isiniin hin jenne jeanii isaan kaatan jee فكفى بالله شهيدا بيننا وبينكم kuni gartee saalihootaa fi ergaa isaan gabbaranii eega isaan du'anii gabbaranuu gartee gabbarantu akkana jaanii je rabbii nu ragaadhaaf ni gaha nuuf isin jidduu akka nuti nu gabbaraa isiniin hin jenne jaaniini ragaa itti bahan jee إن كنا عن عبادتكم لغافلين nuti isin nu gabbaruu irraa quban qabnu eega nu duune isinii gartee wan feetan jettan dalaydan jee هنالك تبلو كل نفس ما أسلفت akirattee guyyaa qiyaamaa ni gatee ni qaraati jee namni hunduu gattee waan isin dabarsite jee gatteetii masgabaa isaan dura kaayanii qara ijaanii ni jee وردوا إلى الله مولاهم الحق كما ربي ديفمن جاني موتي سالي كدوغا كان تهجا ضل عنهم ما كانوا يفترون إجم نسان برا أمني ساندرا دبمت جان شفات ججون سنجا قل من يرزقكم من السماء والأرض والرفوتو قبر سنين جيني جا سنيدا روبا إلنو سني بوسا جيني دجي دامدان إلنو سني مغرس جيني جا أمن يملك السمع والأبصار جرا في جئنو قبا إلنو سني كن جيني جا ومن يخرج الحي من الميت نمجرا من يدوتو را إلنو تباسا جيني جا ويخرج الميت من الحي متاتي من يدوتو نمجرا را إلنو باسا جيني جا ومن يدبر الأمر أمري أما دا إلنو غرغل سجيني جا سيقولون الله رب ما جاني جا رب ما كان هندا دلغا جاني فوتو نغبر تو ونكسي دلغا جاني جا فقل أفلا تتقون رب سنجيني جا سوف رب صداتني مالي في وما أمون دندني مالي غبرتن جچودا فذلكم الله ربكم الحق وتاتيتني ككتي وأمو دندوسني موتي ربي در ربي كسن رغاتي جا سغبرون رغادا جا فماذا بعد الحق إلا الضلال فإيغا رغاتي إيغا وان قرآن جا غتتي ددني تي جلنا ملي مالي جا فأنا تصرفون مالي الدين راغر قلبمتن جا كذلك حقت كلمة ربك akkasuma tiigattee jechi rabbii keetii isaa warra ibiddaa jechuun itti raggaata jee على الذين فسقوا أنهم لا يؤمنون warra karaa irraa jarbee rabbiin jallina isaanitti fedhe gattee isaan hin amanan jechuu rabbiin dhugaatti godhe jee قل هل من شركائكم waan isin gabbartan irraa jiin من يبدأ الخلق ثم يعيده nama uumaa duraan uume eegasii gama akiraa deebisu jiraa jiin jee قل الله يبدأ الخلق ثم يعيده asummaan deete deebisiifi jee uumaan duraanii rabbumaa dutte jalqabeeti ammallee sumaatu gama akiraa deebisa jiin jee فأنا تؤفكون maalii kijiba biraa uumtanii footoo gabbartan jiin jee قل هل من شركائكم من يهدي إلى الحق waan isin gabbartan irraa karaa gaariitti kanama qaceelchu jiraa jiin jee قل الله يهدي للحق rabbiitu nama qaceelcha gattee karaa dhugaatti jiin jeetummaan deebisiifi jee أفمن يهدي إلى الحق أحق أن يتبع karaa dhugaatti nama qaceelchu duuka deemuutu irra jabduudhama أمن لا يهدي إلا أن يهدى namattee nama qaceelchine duuka deemuutu irra dhaalte irra dhugaadha jeenii gattee yoo usumahu qaceelchan malee فما لكم كيف تحكمون maaliif waama feetan firdii gootan jee footoo gabbaruu jee وما يتبع أكثرهم إلا ظنا irra hedduun isaanii sheehaa duuka malee hin deemu jee إن الظن لا يغني من الحق شيئا sheehaa waan dhugaarraa naman duroomsitu jee إن الله عليم بما يفعلون rabbiin ni beeka jee waan isaan dalagan hundaa jee وما كان هذا القرآن أن يفترى من دون الله quraanni kun waan rabbi bira ta'e rabbi asitti waan namni biraa uume miti je isaantu walala biraa baaftee kana jedhanii rasuulaan arrabsan je
quraanni kuni warrattee namni rabbi asitti ubbiraa baase miti jee rabbiin ragaa bahee fijee ولكن تصديق الذي بين يديه ataatuuti gartee inni dhugoomsaa kitaabban isa duraati jee wama kitaabni isaan duraa dubbatu inni illeen dubbata jee تفصيل الكتاب لا ريب فيه kitaaba waa addaan baasu jee inni shakkii hin qabu jee من رب العالمين rabbi aalama irraa buufamuu isaa jee أم يقولون افتراه kijiba ubbiraa uumetiin jaanii jee قل فأتوا بسورة مثله fakkaattuu suura tanaa fidaa ji'ini jee وادعوا من استطعتم من دون الله waan rabbii gaditti gabbartanillee yaammadhaatii gargaari jaaniiti suura fakkaattuu tanaa fidaa ji'ini jee إن كنتم صادقين yoo wattee namni ubbiraa fiduun kamijjaahu taata jee بل كذبوا بما لم يحيطوا بعلمه dhugaani kijibsiisan jee waan beekumsa isaa akkaan hin qabne kijibsiisan jee ولما يأتهم تأويله azaabaa gatteetiin quraanni dubbatuutu isaanitti hin dhufne tanaaf kijibsiisan jee ذلك كذب الذين من قبلهم ormi isaaniin duraatu akkanuma kijibsiisan jee انظر كيف كان عاقبة الظالمين booddee kaafiraame akka isiin taate laan ije ummata dur jee warra anbiyaa dideen ومنهم من يؤمن به gariin isaanii ka isa dhugoomsu jira jee ومنهم من لا يؤمن به gariin isaanii ka itti namanne jira وربك أعلم بالمفسدين rabbiin keeni beeka jee warra hamtuu dalaguu saddan beeka jee وإن كذبوك فقل لي عملي ولكم عملكم yoo si kijibsiisanii si'anaaf dalagumate yaannaaf jira isinilleen dalagumate santu isiniif jira jeeni jee أنتم بريئون مما أعمل isinette isin qulqullaahoodha jeeni gattee dilii an dalagurraa jeesante isaantu jallina irra jirta karaa hin jirtu rasuulaan jeen je yoo karaa jiraachuu baaddelleedha dilii an dalagurraa isin qulqullaahoodha jeeni jee وأنا بريء مما تعملون anis qulqullaahoodha jeeni dilii isin dalaydanirraa jeeni je akkaditti utuu ayanni jihaadaan bu'iniin duratti jee ومنهم من يستمعون إليك gadiin isaanii kasi caqasuu jira jee oggoo quraanni sate sirratti buufame jee أفأنت تسمع السم nattee dhiidute duudaani dhageessiftaa je isii kama dhaga'u sanii gattee gadiin seenu jee ولو كانوا لا يعقلون duudaa homaa hin beeyne gattee ni dhageessiftaa jee isaan akka duudaa nama gatteeti homaan beeyneeti jee ومنهم من ينظر إليك gariin isaanii kasi laaluu jira je oggoo ayata isaan irra qaraatu أفأنت تهدي العمي nama ijaan qabne ni qajeelchitaa jee kaafirri akka kama ijaan si laalu sanii akka nama ijaan qabneeti jee ولو كانوا لا يبصرون keessaahu ka isaanii gattee homaan argine yoo tahan jee إن الله لا يظلم الناس شيئا ilmi namaa inna allaha rabbiini natte ilma namaa waan takkaillee hin miidhu jee khayrii isaan dalagan duraa hir'isuudhaan dilii isaaniin dalagin itti heda'uudhaan jee لكن الناس أنفسهم يظلمون haa taatu ilma namaatu lubbuu isaanii miidha malee jee gattee shirkii dalaguun jee ويوم يحشرهم guyyaa rabbiin isaan kaasu jee أن لم يلبثوا إلا ساعة من النهار rifaatu irraa akka namaa ta'aa takka malee gattee duniyaa irraan teenye itti fakkaatti jee rifaatu irraa jee من النهار guyyaa irraa gattee saa'uma takka malee waan hin teenye itti fakkaatti jee يتعارفون بينهم wal beekan jee warri duniyaa irratti wal beeku achitti illee wal beekan jee قد خسر الذين كذبوا بلقاء الله dhugaa gatteetiin jeeni isaanii gattee halaakaman jee kasaaraman jee isaanii warri gattee du'anii kaafamuun fuula rabbii dhaabbatu warri hin jiru jee warri ibiddaa ta'uun kasaaraman jee وما كانوا مهتدين isaan waa kararran jiran jee وإما نرينك بعد الذي نعدهم matteetiin jeeni azaab balaa isaanii baallama goone yoo usu ati jirtu buufnee si garsiifnee jee أو نتوفينك buusuu baannee yoo si jeefne jee فإلينا مرجعهم deebiin isaanii gama keenya jee anumaa tokko godhu beeka jee ثم الله شهيد على ما يفعلون eegasii rabbiin ragaadha jee waan isaan dalaganiiti rabbiin quba qaba jee لكل أمة رسول ergaa ummata hundaahu ergaa isaanitti ergine jee فإذا جاء رسولهم guyyaa qiyaamaa hogguu ergaan isaanii dhufte jee fuula rabbii hogguu dhufan jee قضي بينهم بالقسط hogguu isaan dhufanii ragaa itti bahanii gatteetiin jeeni haqaan guyyaa san firdii godhamti jee وهم لا
يظلمون كوان تكلهم ميدم نجاني كريسان دلقان دراي بسودان دليسان دلقين اتدودان جا ويقولون متى هذا الوعد ما لم نكاف ميساس يوم جاني سقافتني جا إن كنتم صادقين يا دقاتات يوم جاني سقافتني جا ولا أملك لنفسي ضرا ولا نفعا نبوتي يا فوقت تنجاني ذات همتو في ذان بسون دنده جايني قد غاري تقل بتفتتو هندنده جايني جا إسان تو قد تيك يا ما يومي ما رجاني قافتن جا إلا ما شاء الله يا رب وربي نام فدم لجا لكل أمة أجل أمتهم دافو قد تيكني ثاني تجرى جاك ربي ننقن الدوتن جا إذا جاء أجلهم قد توقني ربي قد ثاني كبير قوقهن جا لا يستأخرون ساعة قد ساعتك اللي قبودنا ننجا لا يستقدمون إذا تكل ساعتك تدرن در فمن جا ولرأيتم إن أتاكم عذابه بياتا بيتني جين أقو أزامني ربي بلا ربي أقو قد هل كان سنتي رفتا أو نهارا تكا قويا يو سنتي رفتا جا ماذا يستعجل منه المجرمون ما الكافر ريقتك رجب جرفتا مي بلا في دجاجا ثم إذا ما وقع أنتم به أقو سماليكاني جتيني جا سايسي أقو ساني أقو بلاني سنتي بوي أمنتني جتيني جا أقدين سني وقتي غرغراتي تي أمنتين قويا جدتني هم فودم تجا الآن تنجاني نجي ملكة جانو قوسني وقد كنتم به تستعجلون الآن تنا أمنتني جانيني أما بلا نسنبوناني أما اندرامي بلا في دجتني جرجر فتني جا ثم قيل للذين ظلموا والمكافرات نجان جاقو بلا بوتا ذوقوا عذاب الخلد عذاب هذا العالم كذا تنكنوا أرقى جاني نجا هل تجزون إلا بما كنتم تكسبون وأنت تدلي دلي دم ملكة غلط قلبمتني جاني نجا ويستنبئونك حق هو وتتنجتي أدفتني جا قد تنجاني قراني ونيتي جتكني أما تقادا جاني سي أدفتن جا قل إي وربي قل جين إي جئي نجا ربي كي يتك كده تقادا جئي نجا قراني واني قراني كن دبتو جا إنه لحق واني قراني كن دبتو قد تقادا جين وما أنتم بمعجزين سوى ربي نندت سيفتني ولو أن لكل نفس ظلمت ما في الأرض وسنبو كافراتا تفقت وندتشي تنرجرو دنيا نسافتاتا لافتدت به وسوغت أفين بتجا قران ياتو جا في الراقت تكنتا أف بتجا وسو دنيا نما بافتجا وأسروا الندامة لما رأوا العذاب شينا ضيفتني جاقو عذاب أرقاني وسو أكنته بان جاني شينا هنجا وقضي بينهم بالقسط ويا سنتهقاني قد إسان جدو في الدين قرمت جا وهم لا يظلمون كوان تكلهم ميدم نجا ألا إن لله ما في السماوات والأرض بيكا جاني أوما سميتي دچي هندي تربيتي بيكا جا ألا إن وعد الله حق بيكا جا وني ربي جادو قادا كياما ربي جادو فافتس جا ولكن أكثرهم لا يعلمون آتاتو ذهدو إلى تلمنمات بين ملجا ويحيي ويميت ربين كجراجسو كأجسو وإليه ترجعون كما ربي دابتا جا يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم يا علمنا ما قرس ربي برائس نتلوف جا قرآنك نبانا وشفاء لما في الصدور ركوبا شركي دا كان مفيس جا وهدى ورحمة للمؤمنين وهداني كان مكجلت رحمة لته ور ربي دقوم سوجا قل بفضل الله وبرحمته قل ربي تني رحمة ذات قمدا جيني جا وبذلك فافرحوا سنينها قمدني جاني قد ور ربي دقوم سنجا وخير مما يجمعون سنتو رحمة ربي سنتو إذا جال جا دنيا دت إسان كافر ولك أبو الرجاء قل رأيتم ما أنزل الله لكم من رزق وتأتي بيتني جا رزق ربي قد تأتي سنيف كان بيتني جا فجعلتم منه حراما
حلالا كان حرامي كن حلالي جتني كسورة أنام كسر دبرتني ثم أدام باب تنجا قل الله أذن لكم ربي تسم بيسس كان حرام جاء كان ربي اسم بيسس جيني جاء على الله تفترون يجب ربي بكيسا جيني جاء وما ظن الذين يفترون على الله الكذب يوم القيامة ما لسيها ورك يجب ربي بكاية وربي نراني جيني حرام جاتي قجا قياما مالي قتتي سيها لساني جاء إن الله لذو فضل على الناس ربي صلي ساجباد جاء أمة مؤمنات جاء ولكن أكثرهم لا يشكرون آتاتوا ذدون ما ربي نفرسا ملجا وما تكون في شأن أتسان كيسا واهن جرات جاء وما تتلو منه من قرآن أتسان ذاتز وان قرات جاء ربي راقت قرآن وإسان ذاتن قرات جاء ولا تعملون من عمل دلقاتك اللي واهن دليدن جاء إلا كنا عليكم شهودا إذن برجران نيقت نتي دلقات سنون دبين ملجا إذ تفيضون فيه وقوان همتوهن دها سوسين تنجا وما يعزب عن ربك من مثقال ذرة أنجمتي تكالي ربي دران رقدت جاء في الأرض ولا في السماء ستدتشي دافتمي كاسة اللجا ولا أصغر من ذلك واني أنجمتي سنفتك قول ربي دران رقدت ولا أكبر إلا في كتاب مبين واني سنرقد اللجا له المفو كاستي فبات جرات ملجا ألا إن أولياء الله لا خوف عليهم على بيكا جاني قبرو ترديتي صداني ساني تنجبت جا قويا قياما ولا هم يحزنون والنساء جاكسو تنجر جا الذين آمنوا وكانوا يتقون قبروني ربي ور ربي نقوم سيقات ربي صدات جا لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة دنيا رتي قمتشو إساني بجرى جا آخرة اللي قمتشو إساني بجرى جا لا تبديل لكلمات الله جتش ربي نمني ججير انجر جا ذلك هو الفوز العظيم سنرقتوني ملكي قرقود جا ولا يحزنك قولهم ولا يدنك قولوني جتش إساني سياتش سنجيسا مراتا دوبر أمتك سنجان إن العزة لله جميعا جرينهن دا رب ما تقباتي هو السميع العليم ربين لقا يا دواني سنجاني هالا قبرو تاتس بيكا دجا ألا إن لله ما في السماء من في السماوات ومن في الأرض بيكا جا أمان سميتي في أمان دجل تم ربي تجا رب ما أمجا وما يتبع الذين يدعون من دون الله شركاء وتاتي سوان دم نجا وري ربي قدتي أما يامتني ربي شريك قدني سوان دم نجا إن يتبعون إلا الظن سيهدو كمالين دم نجا والنسان دو قدما سوان نقاتي متجا وإنهم إلا يخرسون إذا وانتان رب نساني كاكدبتو ذاك أبا ممالين تانجا هو الذي جعل لكم الليل لتسكنوا فيه ربي قال كنسينيف قريكا كيس رفتنيف جا والنهار مبصرا ويا إفاسينيف قريكا كيس دلقتنيف جا إن في ذلك لآيات لقوم يسمعون سنكيس ملكة توكيشما ربي جرجا ورقر صدقهم جا قالوا اتخذ الله ولدا ربي المكبا سنجاني جا ربي المكبا جاني تيغت إنسان المربي تيوزاري المربي تجاني جا سبحانه وقل لا هذا ربي جا هو الغني ربي درس جا إلما في المتنا جمو له ما في السماوات وما في الأرض وما سمي دجيون دي تيسات جا إن عندكم من سلطان بهذا كانت تيغت تنجاني وايسيني فنتان جيني دليل لغت قبيني قت تيتي أوبر إلما بالمقباتو كان ربي برتي قت حجا ربي برا قبدني جا أتقولون على الله ما لا تعلمون ربي ركيسني جوانهم بين جا ربي شريكا قبجتني إلما قبجتني قل إن الذين يفترون على الله الكذب وركي جب ربي ركايا جين لا يفلحون ورجنة قت إسان ملكاني ورجنة تهون جيني جا متاع في الدنيا هنكما دنيا رجران وهاكنا يعني جا ثم إلينا مرجعهم إيقا سيدة
ديبين إساني كما كان جاء ثم نذيقهم العذاب الشديد إسان قتي زبتين جاء عذاب جباجا بما كانوا يكفرون وانسان دين اتكفرني جاء واتل عليهم نبأ نوح ودونو إسان ذاتك ريجا أمتك إذاتك ريجا إذ قال لقومه أمة إساتين جاء يا قوم إن كان كبر عليكم مقامي يا أمتك يا يوانس كيسة ونسن التلفات تذكري بآيات الله آية ربي تنسن قرصو يوسن التلفات جاء على الله توكلت الربي كي يتين الكداتي فاجمعوا أمركم ميسن ولي قلاتي جاء وشركاءكم إسني في ونسن قبرتن الله ولي قلاتي ثم لا يكن أمركم عليكم غمة زيادان في نجيسناتي ثم قضوا إلي ولا تنظرون أما يكونون أجيسا جيني جاءت دنجاني قطق أنينا كبناتي نجيسا جيني جاء فإن توليتم فما زالتكم من أجر يودين الرقر قلتني سيوانا كفلا سنين جوان سنتهم أبجاء إن أجري إلا على الله قالتك يا رب مرة ملك ربي ملك قال جاء وأمرت أن أكون من المسلمين أن يفتي ربي ندرنا ما إسلامه تهينا جاجا فكذبوه فنجيناه ومن معه في الفلك نوهيني والرئيسا والجنجروني كجب سيساني قتتي إسافي والرئيسا والجنجرون قيبام نجا نوهيني كجب سيساني إسافي والرئيسا والجنجرو مركبتنا قيبام نجا وجعلناهم خلائف وردكي رتفقون نجا وأغرقنا الذين كذبوا بآياتنا والرآية كأنك جبسي سيلت بشاني ستوفانا نسان قرين نجا فانظر كيف كان عاقبة المنذرين بود وردنين ميغت ددني ميلا نجا كسين تاتجا ثم بعثنا من بعده رسلا إلى قومهم إيغتي نوهم بودانا ما سرقا إرقنا جاني قتا تنجا آدتي قتا تنجا هودين إرقنا جيسان بودان جا فجاءهم بالبينات دينا إساني أدام باساني تنفن جا فما كانوا ليؤمنوا بما كذبوا به من قبل والرباطات دواغتك أمنا ننتان جاني ووردراتو كجبسي سجا كذلك نطبع على قلوب المعتدين أكثر ما جتت جاني كتتي قلبي ساني شفنا جا والرهيسا بابا جاني كتت دلنا دان قلبي ساني شفنا جا ثم بعثنا من بعدهم موسى وهارون إلى فرعون وملئه يقام بيا دفتت موسى في هارون قد ارقنا جا أمة فرعون في جماعة إسات جا بآياتنا معجزات يتولاتي في تاركاتين الترقنا جا فاستكبروا نبونني استعملوا لدنجا وكانوا قوما مجرمين ورمت ور كفر الراهي تهنجا فلما جاءهم الحق من عندنا حقوقت وني معجزات دقانو برائساني دفتجا قالوا إن هذا لسحر مبين قل سهري إفابات جانيني أولا في هفتتي ودي أدتي هرككات الله سهري دجانيني جا قال موسى أتقولون للحق لما جاءكم حقوق أولي قرسيساتي قد إسان جوه داغني جوه قد قرسيسي قد إسان سهري جانيني جا والرب براسل التلفاني قتت وقسيري جتني جاء أسحر هذا دوب أولاد سيري جتني تنو سيري راجتي هركب باجلك آياتي أدست أديتات استقبا سجا دوب كن سيري راجين جاء إسان توغت أولي جوه قدو تلاتي تاركا تنندن تاني جدوبة سيري راجين تاركا قدسي سجا ولا يفلح الساحر ورقت سيري قدو وهم ملكا جاء قالوا أجيتنا لتلفتنا عما وجدنا عليه آباءنا أتنت نفتجاني كرا أبوتي تاني تقرر رانو قرقل شوق نفتجان وتكون لكم الكبرياء في الأرض أكاسي لما موت ما دشيرتي أرقتني في جاء وما نحن لكما بمؤمنين نتلتشو هندو قوم سنجاني موسى دافارون جاء وقال فرعون ائتوني بكل ساحر عليم يور سيري كان بيكون داغتتنا في داجاني فرعون نرميسات جاء فلما جاء السحرة أكادتي قتيس موسى دام بالما نوكا بجاني تي بالما كبه في جاء قيا إيدا إساني جاء أكادتي قيا إيدا
قالني قيا بلما تنقوا رسيري دفنجا قال لهم موسى ألقوا ما أنتم ملقون آياني والفسر نوت دربا موسيت درب جاني موسى قافتني قال بل القوا سلمان دربا جاني جاي ما أنتم ملقون وان دربتان دربا جاني جاي فلما ألقوا قال موسى ما جئتم به السحر أبو إسانو لي دربني قد تنجاني بإزة فرعون جاني أبو دربني أبو سني ونسن أبتني تنسهري رجان إن الله سيبطله ربي قنا بلسو تأجان إن الله لا يصلح عمل المفسدين ربي واهن تلجو دلقا والرحمت دلقا جان ويحب الله الحق بكلماته ربي قد تتيرقا قد تنسبتي سجيكني إسات جان لو كره المجرمون وسو كافر اللين جبني جان فما آمن لموسى موسى واهن أمنا إلا ذرية من قومه هنگت أرما قد تنجاني هنگت تكا تقوم لجيكو سيسا الرجال على خوف من فرعون وملئهم سنو فرعون في قد جمعت سادت هاتت صداتشات أمنا جان أن يفتنهم إسان جلسوا الرجاني همتو إسان الدلقوا الرجال سن صداتشات أمنا جان وإن فرعون لعال في الأرض فرعون نلته بيدت جاء سامي دودان جان وإنه لمن المسرفين فرعون والحسابا بهراته جان وقال موسى يا قوم إن كنتم آمنتم بالله يا أرد موسى نجا يا أمتي يا أرمك يا ربي تمن تنجان فعليه توكلوا إن كنتم مسلمين إسي وري أمنتني رب متركدا يا دوغان من تنجان فقالوا على الله توكلنا ربي كن يتركن نجاني ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين يا ربي أرمك يا أرمك كافراتين أذان قرين جاني ربي كرتن جاء كن أمة مؤمنات جاء قاتل رفتي أسوات رفني في قاتل رفتي أذا قدم نجاني أمة براتي سوى صبرين كم لأكجاجا ونجنا برحمتك نتاتي تلكاتي نقا نبات جانجا قوم الكافرين والمكافر إذا نقا كاتي تلكاتي نقا نبات جاني نكرتن جاء وأوحينا إلى موسى وأخيه موسى فبليس هارون إني باسمنا أن تبوأ لقومكما بمصر بيوتا أتاتي جارا جناني قد أمتك سني في مصر في مدى مسجد جارا جناني جاء أمة دري سلام نساني مسجد ملاهن تهو وجعلوا بيوتكم قبلة مسجد كسني اللي مهرابتي قد جناني جاء قبلاني قد مهرابتي فلجاء وأقيموا صلاة جان وبشر المؤمنين قدتي وذاتي قوم سيقام مجد جان جنة سني جيران جان وقال موسى ربنا إنك آتيت فرعون وملأهم موسى نجاجة وقو فرعون في قرسة دتبج فرعون في جمعة سايا ربي كنتا في جمعة أبار ست سينا جان زينة وأموالا في الحياة الدنيا زينة فايد إسفات دنيا داني قد دنيا ذاتي سفات جاجروا دنيا داقت تبال ابتجان ربنا ليضلوا عن سبيلك كراك إذاك جلتني في رزقي تبال ابتجان ربنا اغمض على أموالهم يا ربي دنيا إساني درابا لسجان واشدد على قلوبهم قلبي إساني جبه سجان فلا يؤمنوا أكهن أمن نجان حتى يروا العذاب الأليم أكهن قلعت عذاب لا لسار قنوجان قال قد أجيبت دعوتكما قال ربي نجاني كرات سلما كيف لم تجأ قدت يقت موسى ربي كرت هارون جلا آمين جاجاني تستقيما أجلا سنكرت كرماني سن الركائي فتاجان لا تتبعان سبيل الذين لا يعلمون إسن دامنا كرا وراغت تنجاني وربيكم سنقم لدوكا دامنا دين مرة آجاني نجان وجاوزنا ببني إسرائيل البحر بني إسرائيل بارسان جاسم نجان فأتبعهم فرعون وجنوده بغيا وعدوا فرعون في جمع نسادوك كان جاني إسام نيدودا في جاني دين ما داف جان حتى إذا أدركه الغرق وقوغت تنجاني بارت غرق مجان قال آمنت أنه لا إله إلا الذي آمنت به بنو إسرائيل أمن جاء ربي قد تنجاني بني إسرائيل تمن
أمنتتي أمن جاجا وأنا من المسلمين أنت ركن نما إسلام هيتجا الآن وقد عزيت قبل أكدتي يدي رسول نجاج جبريل لقى فولتي تقى بارك سافانتي درب جرم ربي سرقبو سجته سدابج الآن أرانتنا أمانتا أمانتنا دد جاني جاجت جبريل جا وكنت من المفسدين أمانتنا همتو دليت جاتي جبريل نفانت درب جدك اليوم ننجيك ببدنك أرانتنا لقامك نقات باب نجي رب جا لتكون لمن خلفك آية والربوداتي فكاني لكتا تاتوب جا رب دندها تهوجا قامني ساهن قامات تجر جاني warra boodaa jechuun hanga ummatuma waan duniyaa irra jiru jechuudha je qaamni isaa hanga ammaan dura teenima jira janii dawaa waa itti godhanii asiin eeganiin jiru je rabbumata asiin eege je إن كثيرا من الناس عن آياتنا لغافلون إذا هدون لما ديمت آية كينيا الرئيسان دقتودا je آية كينيا كبان كبان je ولقد بوانا بني إسرائيل نغاني كفتين بني إسرائيل je مبوأ صدق فإذا هي بيضاء للناظرين بوسن يبني أدات جينا مسيل هلوب جاكا زيتون الوشيري دا جيسا